Salam alaikum, Makom Soufianzara, je suis ingénieur chargé des affaires. Je suis très ravi aujourd'hui pour vous présenter une formation très importante concernant un thème qui va aborder les marchés publics. Notre formation va être dans trois axes principaux, comme j'ai déjà mentionné dans mon publication. Le premier axe concerne comment soumissionner un appel d'offres en passant de toutes les étapes depuis le téléchargement du marché, le portail du marché public, jusqu'au jour de l'ouverture du prix, soit on dépose les prix, soit électroniquement. C'est ça les nouveautés de cette année 2021. Presque, Inch'Allah, de la fin de cette année, tous les entreprises va avoir un clé électronique qui va prendre chez le baril de banque ou le baril de design, ou bien soit le dépôt physique. Maintenant, on a le choix de le dépôt, soit par le dépôt, soit électroniquement, soit par le dépôt physique. La deuxième partie concerne, après l'obtention du marché, les étapes qu'il faudra suivre. Et à la fin, la troisième partie, c'est la réalisation, et la réalisation des travaux, réalisation de ce qu'on a sur notre CPS. Et élaboration à la fin des comptes et des attachements. Pour gagner un peu de temps, dans cette séance, on va juste focaliser sur la première partie pour bien détailler, voir beaucoup d'informations sur cette phase-là. Et après, Inch'Allah, de la deuxième séance, va être concerné les deux parties. Avant d'aller sur la première partie, c'est très important qu'on ait fait un ensemble de notions. Les relations entre le maître d'ouvrage, le maître d'œuvre, l'équipe technique, les entreprises. Lorsqu'on dit le maître d'ouvrage, en arabe, c'est Sahib Mchourour, il intervenant pour le compte de l'État, il le donneur de l'ordre, définit les objectifs du projet, il donne le budget, son calendrier. Il finance l'investissement, puis il pilote techniquement, administrativement, aussi bien les études que les travaux, assure l'entretien des aménagements réalisés de la mise en service de l'infrastructure. Pour réaliser sa mission, le maître d'ouvrage s'appuie sur un maître d'œuvre qui a la responsabilité de concevoir le projet depuis les études techniques jusqu'à les études réglementaires. Il dirige aussi les travaux dans le respect du coût et des délais sont assignés et accompagne le maître d'ouvrage dans sa relation avec les entreprises, depuis les études en amont jusqu'à la mise en service de l'autoroute. Le maître d'œuvre apporte une réponse technique aux objectifs fonctionnels fixés par le maître d'ouvrage. D'abord, il y a l'idée qu'il est la relation entre le maître d'ouvrage, le maître d'œuvre, où à la fin de cette relation, on a l'entreprise, oui, l'entreprise, ce sont les derniers maillots de cette réalisation. Il intervient une fois les études de conception terminées, ils sont désignés sur un appel d'offres par le maître d'ouvrage, sous le contrôle d'un maître d'œuvre qui conseille le projet pour réaliser les travaux de la construction de l'infrastructure. Parfois, on trouve le maître d'ouvrage, il y a les moyens d'avoir, il peut être aussi le maître d'œuvre. Par exemple, certains projets, par exemple de l'Office national de l'électricité et de l'eau potable, branche électricité, parfois on trouve le maître d'ouvrage. Et aussi, ce maître d'ouvrage, il a les moyens techniques pour faire les outils techniques. Mais la troisième relation, l'entreprise qui va être responsable de l'exécution de ces travaux, on trouve qu'il va être respecté le CP, les études qui sont dans le CPS.
Maintenant, on entame une autre notion, c'est l'acheteur public. Comme vous savez, on a plusieurs acheteurs privés. Par exemple, dans cet exemple, on a l'acheteur public, comme j'ai déjà mentionné, par exemple, dans l'Office national de l'électricité, de l'eau potable, branche électricité. On peut trouver une ministre, du ministre, par exemple, on a le ministre de l'Industrie, du Commerce et du Numérique. Par exemple, on trouve l'Office national du chemin de fer, par exemple, on trouve les communs. Dans cette première partie, c'est la date de publication de cet appel d'offres, par exemple, le 22-2-2021. Là, on trouve les lieux d'exécution, là, on trouve l'objet, là, on trouve le référence donné par l'acheteur public, par exemple, les références qui vont être données par l'Office national d'électricité de l'eau potable, c'est TC 41-124-34. Slash 2021, et là c'est la date d'ouverture du plaid le 25-3-2001. Là on trouve un indice, ça montre que cet appel d'offres il est juste par dépôt physique. Mais là on peut avoir, lorsqu'on voit ce symbole, on peut avoir soit un dépôt électronique ou bien un dépôt physique. Là on a le choix, mais là on n'a pas le choix, nous avons juste un dépôt physique. Ça, j'ai juste donné un petit dimension. Après, on va faire un détail de tout ça. On passe maintenant à un autre aspect, c'est allotissement. Lorsqu'on dit l'allotissement, c'est une décomposition des marchands plaisir loup, pour des raisons soit économiques, financières ou techniques. Par exemple, dans cet exemple d'allotissement des marchés, on trouve Arlo Grosseur, Arlo Bar extérieur, Arlo Menuiserie intérieure, entreprise de l'eau, mais l'entreprise de ses missions, elle a le choix de choisir l'eau qu'elle veut se missionner. Parfois, on trouve une seule entreprise qui a le pouvoir de se missionner de tout cette eau. Si on dirait, lorsqu'on dit ça, on dit une entreprise qui a une classification de tous les secteurs. Donc, c'est bien d'avoir des notions sur la classification. Par exemple, on trouve secteur de construction, ou pour différer de chaque secteur. Le moyen, le critère de donner, on dit une entreprise ou bien de classe 1 ou bien de classe 2, ou bien ça dépend de leur chiffre d'affaires, le nombre, la note d'encadrement, la masse salariale, ça dépend de plusieurs critères. On a juste donné des. Un exemple, là par exemple, moi je suis très concerné dans le secteur électricité et les courants faibles. Par exemple, on trouve dans les marchés, on demande une entreprise d'électricité qui a une classe, par exemple, classe 1, qui a, on dit classification G6, par exemple, ou bien G6, ou bien. J5, ça, la différenciation entre J1, J2, J3, c'est l'intitulé. Donc, par exemple, on dit J1, c'est le travaux d'installation électrique par usage interne. Par exemple, lorsqu'on dit J4, surtout dans les marchés d'éclairage public, on trouve souvent la classification demandée, c'est J4, c'est travaux d'éclairage public. Mais ce qui concerne les travaux de moyen tension transfert, moyen tension et réseau basse tension, on trouve J6, ce qui oblige de l'entreprise soit dispose d'un ingénieur, un technicien en électricité, c'est très important pour que sa mission, son dossier n'est pas écarté. Aussi, on trouve J6, donc plusieurs critères pour dire que cette entreprise, il y a de cette classe.
J'ai donné plusieurs exemples, par exemple, dans le domaine, pour les domaines du génie civil. Par exemple, là, ils ont leur méthode aussi. Par exemple, lorsqu'on dit P2, c'est travaux de terrassement routier spéciaux, l'encadrement spécial ingénieur génie civil. Désolé pour l'interruption. Donc, باش تبين تعرفوا واش تاخذوا واحد ليدي باش نهضر معاكم مزيان بو بيان فاسيليتي لي شوز. دونك كل انتربريز عندها واحد كلاسيفيكاسيون مكلفة بواحد السيكتور، شاك سيكتور هي اللي متخصصة فيه، وتقدر كل انتربريز تكون عندها بليزيوغ سيكتور. دونك سا ديبون دو سي مويان ايمان، سي مويان تكنيك، سي مويان فينونسيير. وشكون اللي تيحدد لينا هذا الشيء؟ سيختو عندنا بزاف تبارك الله، عندنا دي زانجينيور في مينيس ديكيبمون. درنا واحد الاطلال على السيت دي مينيس ديكيبمون. باغ اكزومبل اون شيرش لو سيكتور انجينيوري اي بي تي بي. دونك كاين عندنا واحد لو جيد، هذاك لو جيد اللي ديك الساعه كنهضر عليكم راه هو في لي شارجاب دون لو سيت دي مينيس كلاسيفيكاسيون اونتربريز دي باتي ترافو بيبليك، باش تكون عندكم واحد ليدي تري امبورطون دو لا توتاليتي. سي ان بي دي اف دو اونفيرون 89 باج. سي تري امبورطون دو لي بو افوار اون ايدي جينيرال سور la classification. Aussi, si on doit dans le site du ministre d'équipement, on trouve les entreprises classifiées, les nouveautés, la méthode qu'on va adopter pour être notre entreprise soit classifiée. Donc, juste taper le Google ministre d'équipement, on va avoir un ensemble des idées sur le système de classification. Donc, par exemple, pour avoir les entreprises classifiées par secteur. Par exemple, on va à la consultation de la liste des entreprises classées par secteur. Donc, on va voir, on a la liste des secteurs classifiés. Qualification, par exemple, lorsque je travaille dans l'électricité, on fait J1, J2, soit J6, soit J4. Et là, la classification, par exemple, si on a classification 1, on peut soumissionner des appels d'offres qui demandent classification 2, 3 et 4, car le chiffre d'affaires, on a le pouvoir de classe 1, il est plus haut que 2 et 3 et 4 et 5, et ainsi de suite. Là, on a les secteurs, comme on a plusieurs secteurs, donc la G, l'électricité, K, courant faible, L, menuiserie, M, la plomberie, N, l'étanchéité, donc un ensemble des idées. On a arrêté de combattre l'idée, parce qu'on a dit qu'il y a un peu de choses, il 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 y a un peu de domaine de classification. ومن بعد غادي حيت ندخلوا حنا السيت ديال المارشي بوبليك غادي ناخذوا ايدي. المهم هنا عطيتكم ايدي جينيرال باش تعود تفهموا، واحد تدخلوا واحد لابيل دوف وتلقاو باغ اكزومبل اللي اكزيج واحد كلاسيفيكاسيون تعرفوا تفهموا شنو هي الكلاسيفيكاسيون، شنو هو هذاك الشيء اللي طالبين. ونتمنى ان شاء الله تاخذوا واحد ايدي ان شاء الله. دونك اون فا كونتيني نوتر بريزونطاسيون. دونك اون ساريتي là-bas. Donc, aussi, c'est très important, c'est l'échantillonnage. L'échantillon, c'est très important de lire un appel d'offres, de voir si il exige échantillonnage ou pas. Ou, on dit comme ça, un projet qui est l'échantillonnage, qui compte بروجي على حقو طريقو. باغ اكزومبل حنا لي حيت يقولو ليك لونتربريز كيل فا اتر اكسبتي سي لو موان دي زون، لي زونتربريز متتسوقوش لي تيب دي ماتيير لي غادي يخدمو بيهم، با يخدمو بيهم، با تيجيب ليك شي ماتيير لي با اغريي.
exigé. Par exemple, il faut choisir ce type-là et ce type-là avec le rapport qualité qui compare. Ma le rapport qualité ou par exemple par exemple un projet de l'Office national d'électricité de l'eau potable toutes les matières les radis de mouvement la liste des matériels doit être agréé par l'ONU. Pour qu'il y ait un droit à la liste des matériels agréés par l'ONU, ou à ce qu'il y ait un matériel dans le domaine des matériels, soit le domaine civil, soit le domaine et domaine, à ce qu'on doit la liste des matériels doit être agréé soit par la même que par exemple l'électricité doit être agréé par l'ONU. Par exemple, je me revois à la liste de l'ONU. باش نعرفوا هاد الحيت شحال واحد يسمع ليست ماتيريال اغريبال وين ما تعرفش بقى تبقى نصاوب نطاق اوفيس سيت ويب سيت ويب اوفيس ناسيونال دي لونيو باغ اكزومبل لوسكو نونتري لونيو بوان ان اون فا الي فيغ فورنيسور اون فا شوازي لارتيكل برودوي اغريي باش نعرفوا هاديك الماتيريال اللي غادي حنا نشوازيو سيكون اغريي باش يتقبل لينا باش يتقبل لينا حنا داك المارشي ديال لا ليست ماتيريال اللي غادي نحطو بعد تكون مقبوله باغ اكزومبل لي بواط دي جونكسيون il faut choisir et on maga par exemple pour le câble les câbles du Maroc et ma câble chaîne d'électricité du Maroc et ma câble tima par exemple les bas sockets pour les accessoires pour les générateurs les boîtes de jonction lorsqu'on a déjà parlé il commandar les câbles de basse tension soit de l'aluminium ou du cuivre etc. Donc salam alaikum qui m'a donné un matériel agréé par l'ONU c'est un ensemble des matériels qui doit être agréé soit qui concerne les matériaux à basse tension, ou bien moyenne tension, ou bien ce qui concerne les transformateurs, etc. Donc, l'importance de l'échantillonnage pour avoir un projet en bonne qualité. Ou bien l'échantillon, le maître d'ouvrage, c'est très bien l'échantillon avant l'ouverture des plis par un jour. و اي و بالمرات طلبنا دي شونجين تا تقبل هذاك البروجي و تيطلب لينا افون قبل ما دير قبل ما تركب شي حاجه ديما تيطلب لك يشوف هذاك لي شونجي اللي غادي تركب باش يكون واحد باش يعطيك واحد بي في ان انك هذيك الماتيريال بيان بيان المهم بيان اديكوا لك السي بي اس ندوزو واحد المرحله une notion très importante c'est la visite des lieux où il y a un واحد يغفل عليها وهي تتبين واحد النقطه تري امبورطون سورتو باش نعمروا لي زارتيكل ديالنا والثمن البخي اللي غادي نديرو باغ اكزومبل شي ارتيكل اللي غادي انت دير سورتو بور لي ترونشي انت غادي دير الثمن طايح ولكن الى شي واحد الى مشى دار فيزيت ديالي وغادي يلقى الارض قاسحه وغادي يطلب لينا واحد تمام طالع يقدر يتصيد هذاك سميتو يقدر يتصيد في الثمن وبالتالي هذاك داك البروجي يقدر يتقام عليه اكثر من داك الشيء اللي غادي يربح فيه داك الشيء علاش لا فيزيت دي لو تري امبورطون و هذا الميتر دو فاج بالمره تيقول لك جيب لي واحد اتيسباسيون انك درتي واحد فيزيت دي وبالمره هو تيقول لك تحمل العواقب ديالك الا ما درتيش مزيان شتي كيفاش درتي فيزيت دي لو عرفتي ان لي بروبليم غادي يكونوا عندك سوا كي كونسيكي ما ديك البرونشي ولا بعض المرات خصك تعرف لو ليو ديالك كيفاش داير باش ما باش ما يكون عندك دي ريكلاماسيون ابري دابا واحد لونسيون تري امبورطون دو لي مارشي بوبليك حيت نهضرو على لي كوسيون اولا وعندنا لا كوسيون بروفيزوار ولا كوسيون ديفينيتيف حيت نقولو لا كوسيون بروفيزوار وهي الضمانة المؤقتة هي واحد لارتيك تناخدوها من عند لا بانك
تطلب علينا متر دوفراج باش نديبوزي مع الدوسي ديالنا. دونك pour les marchés publics sont composés de différentes conditions, donc le caution provisoire pour l'entreprise soumissionnaire, aucun imprévu qui nécessite des frais supplémentaires ou des frais dans l'entreprise ou la caution définitive. La caution définitive, il y a peut-être le marché, peut-être la caution définitive. Ou de la caution municipale de la caution, ça va, la caution provisoire, pareil, ça. Pour chaque mètre d'ouvrage, la vie d'appel d'offres, tu dis que maintenant, dans le public, on a la caution provisoire, tu connais la caution d'appel. Donc, cette caution vous permet de s'émissionner à un marché en garantissant l'engagement que vous prenez de ne pas revenir sur votre décision ou sur vos propositions en cas où le marché vous serait attribué. Au GNAD, le montant en général est de l'ordre de 3% du montant s'émission du marché ou au marché, toujours 3%, mais il y a des varie. Ça dépend de la marché ou je vais être fait la caution provisoire. Donc, il exige par l'administration pour prévoir les risques suivants, aptitude financière, technique et morale à mieux habiller le marché, certitude d'obtenir de l'adjudicataire un consentement définitif au placement de la caution provisoire qui magna fait le marché, c'est à vous de la caution provisoire, la caution définitive. Donc, la caution définitive au don de fin est une assurance pour l'administration contre le risque d'abandonnement du marché au cours de sa réalisation pour l'adjudicataire. Il est affecté à la garantie des engagements contractuels de l'adjudicataire jusqu'à la réception définitive des travaux du commandataire. C'est bien d'avoir maintenant différents types de cautions. Donc, باش نربحو شوية دلوخ ندوزو ديريكتومون لسيت دو مارشي البورتاي دي مارشي بيبليك دونك تديرو مارشي بيبليك في جوجل باش نبداو لبخومييي باج باغ اكزومبل إلفا تافيشي بليزيوغ طرافو هنا لي طرافو ديدروليك لي طرافو دانستالاسيون تيراسمون لي طرافو داسينيسمون دو بوتابيليز دي فير لي طرافو ديكتريسيتي لي طرافو دو كونستركسيون دان مانجمون كونستركسيون دوفراج دار طرافو دو فواري دونك انا بليزير سيكتور كيما هضرنا ديك المره و باغ اكزومبل انا بغينا غادي نختار واحد حاجه باغ اكزومبل انا غادي نمشي لطرافو ديكتريسيتي وهنا حيت انا ديجا درت واحد لي ميثود دو ريشيرش يعني انا ديجا سوازيتها من عند راسي باغ اني سوازيتها باغ اكزومبل غادي يعطيني لي دات ليميت دو غوميز اونتر لو 26/2/2021 جوسكا لو 26/8 و ou les dates de remise de ligne, par exemple, de faire un menu. Tu connais, il y a des gens qui ont été en train de se faire, ou ils ont été en train de se faire vague, parce qu'il y a tous les marchés qui ont été publiés, ou toutes les catégories qui ont été vague. Donc, انا جيب ديجا باش نوريكم زعما باش حيت باش فاسيليتي تشكو لو كريتير دو شوا باش تخدم في هذاك الكريتير اللي عندك دونك كيما قلنا انا اختار ديجا لو طرافو ديليكتريسيتي باغ اكزومبل انا باش اذا درت نوب دي زينمو كي فون طافي شي في سول باسي دي زينمو دوك عندنا كاطر فانا كيجيني نخدم ندير توت دي زينمو وتنحدد باغ اكزومبل باش افيشي ليا توت لي tous les marchés dans un seul page. Donc, qui m'a touché pour elle, dis-moi la première colonne, c'est la date de publication. Elle a les informations qui concernent le référence, l'objet, l'acheteur public, ou elle a dit le lieu d'exécution. ou la date de mise en ligne, qui m'a dit l'indice, il n'y a pas de réponse électronique pour cette consultation, donc on a seulement la réponse dépôt physique. Par exemple, là, pas de réponse, au contraire, là, on a réponse électronique obligatoire pour cette signature avec signature électronique requise. Moi, je vais vous montrer le marché pour comme exemple. De test par exemple un chauffeur chez marché casse à l'endroit de chez nous
Non, je t'en prie, parce que c'est une radio de télévision. Je veux ni marcher, marcher, pas une autre abonnée en force. Ah, par exemple, le marché du Kenya, le Dixie, le Maroc, le Marrakech, et des marchés bien, c'est vrai. Ou alors, un air, par exemple, vos travaux dans l'extension de réseau moyen transport de fonds de Wada, environ des marchés qui connaissent, ou alors, un internet, un peu de test. هنا بو اكسي على كونسيطاسي كنمشي لهاد لونغ اونفو باغ اكزومبل انا الا كتبين سوميسيون الكترونيك مو سي تري امبورطون قبل ما نبدا انا هادشي عندي لكم اكزومبل ديال فيزيك ولكن ديجا يطردو الباب قبل ما تسميسيون دير واحد تيستي ما كونفيغاسيون باش تعرف واش البي سي ديالي غادي يكون اديكوا باش يدينا سوميسيون اللي كتبها لو كي ماشي تخليها شي طالخ وصدق يكون عندك البي سي باش خدام ما تعطيكش لاكسي للسيستم كونفيغراسيون باغ اكزومبل انا ديجا سيمي دو طراوي سو موزيلا فايرفوكس تيكون تخي اديكوا مع البورتاي مارشي بور تيستي ما كونفيغاسيون جوجل ورك باغ اكزومبل بيرمي دو فير دي زوبستاكل انا هي تندير تيستي ما كونفيغاسيون اي نونسي دو تيست دو كونفيغاسيون دو مون بوست باش نعرف واش هو غادي يمكن لينا نستعمل سيني الكترونيكمون هو مزيان هو بالنسبة للسيستم داك ويندوز 10 نافيغاتور جوجل كروم انا حيت تافيشينا هادو لي تروا درو لي تروا كلا اون فير اون دي كونيتر سيستم اون بي سي و نوتر سيستم ديكسبلوراتاسيون توت لي زيليمون سون اكسبتابل بور فير ان سيميسيون الكترونيكي هو مزيان قال لي تيست دي شيفرام افاليد تيست داكسي او ماغازان سيرتيفيكا مايكروسوفت فاليد و من بعد غادي يدير لنا فيريفيكاسيون on considère votre première opération, merci mais la machine à la première fois que vous avez téléchargé là. Et pour gagner un peu de temps, le PC a déjà été vérifié et il y a un client qui a fait une émission électronique. Donc on va revenir à notre appel d'offres. Donc, واحد ليكزومبل باش تعرف دي زانفورما دي بليزيغ انفورماسيون سيغ نوتخ سيغ نوتخ ابيل دوف تمشي هاد لا كوموند تمشي هاد بليس ها هو تعيطك نون ستون دانفورماسيون دونك عندنا لا دات دو غوميز دو بليس سي لو 31/3/2021 ا 10 هور هنا لو ريفيرونس لي طاطا لينا هاد ابيل دوف لوبجيكت ترافو ديكسبونسيون دي ريزو موين دوار دو لا كومين انا اشترو بي سي لا كومين سالا باغ اكزومبل دي تيكزيكيسيون ماروك مراكش دونك ليستيماسيون ديال هاد المارشي هي تقريبا 1,899 اونفيرون دو 99 ديرام لي تري امبورت لي تنشوفوهم هنا لا كوستيون بروفيزوار اللي كنا هضرنا عليه الضمانة المؤقتة هادي خصنا ندفعوها اللي غادي نتبعوها هنا دومين داكتيفيتي حنا خصنا غير كوم اكزومبل طرافو ديال الكتريتيتي هنا كاليفيكاسيون هذيك اللي كنت هضرت عليها باغ اكزومبل هاد كاليفيكاسيون تي الا كان باغ اكزومبل شي مارشي كليراج بيبليك باغ اكزومبل هاد كاليفيكاسيون تقول لك انا كالونتربريز باغ اكزومبل خصك تكون دو كلاس 1 دو اي دو جي 4 باغ اكزومبل عندك كاليفي بور فير دي طرافو دي طرافو دو مارشي لي كراج بيبليك هنا لاغريمون باغ اكزومبل باغ اكزومبل تيطلبو لينا لاغريمون دو وينر باغ اكزومبل ام تي qui concerne soit MTBT 1, MTBT 2, MTBT 3, par exemple, les MTBT 1 ou 2, 3 dépend de ce qu'il y a de faire sur le marché. Par exemple, MTBT 3, c'est son plafond, MTBT 2, c'est un marché qui est le marché qui est le marché, etc. Donc, on a les pièces de consultation, par exemple, de consultation déjà en avant, elle a le dossier de consultation, le règlement de consultation. Elle n'a pas de l'OCA. Quand on a déjà un moment, pas à contre pour les autres cas, on a une téléchargement à enlarger le portail. Je suis bien dit qu'on a déjà travaillé dans la première page, moi et un drôle, dire une opération. Par exemple, on a fait la marche de l'AIM, de l'Office National, on a accès à la consultation. Ah, que c'est bien.
Donc, salam alaikum. Donc, désolé pour la pause que j'ai faite. C'est un changement qu'on a fait de 2 jours. Donc, le fait qu'on a un nouveau télécharge de seconde citation, quand on a besoin des informations à ce stade-là, peut-être qu'il y a quelqu'un qui parle de seconde citation, peut-être qu'il y a l'article qui est en bas. Il y a dit qu'on a fait le stade-là, mais je n'ai pas compris l'objet marché de l'eau, l'extérieur, les gnages, les يكون من تبع المراكش رجعوا لي باش يكون هو لو مارشي دو تيست لا بيل دو تيست بولو هنايا انا كنت نقلب على هذا وصافي لقيت فاش كان لو شونجمون غير قاعد لو شونجمون هاد لي دو جور. المهم رجعوا هذاك المارشي اللي كنا حددناه ان اللي غادي يكون في او نيفو دو مراكش نو ديجا مونتخي اون فاتر ترافي ديال التريسيتي يشوازي nous montrer tous les appels d'offres dans notre page. Pour moi, chacun a sa méthode de travail. Donc, le marché qu'on a déjà commencé, c'est un marché à Marrakech. هادي مزيان حيت كانت الملاحظه باش باغ اكزومبل تاع في شي مارشي في شي بلاصه هو مثلا مارشي مراكش كاين واحد الميثود دغيا تتقلب مازال باغ اكزومبل ديال هناير هو شي خشا حيت داكشي تندير في كلشي تندير مثلا مراكش غادي يطلع ليا المارشي اللي كاينين في كل مارشي اللي كاينين في مراكش ولا في الريشيرش زعما ولا تبع فهاديك الميثود افونسي ودير ريشيرش ودير مراكش باغ اكزومبل حنا في مراكش طخافو دان انجيكسيون غادي نرجع للمارشي هدا مارشي يمكن تسميسيوني سوا الكترونيك ولا سوا ديبو فيزيك دونك بو فاسيلي نكسيليرو شوية. دونك حنا اش بغينا بغينا نمشيو لدوسي دو كونسلطاسيون غنمشيو لدوسي دو كونسلطاسيون هاهو مزيان شتي هاهو هاديك اللي جاي تقلب لها مثلا جو غوكوني افيك كونيسونس دي كونديسيون جينيرال دو سيت بلاتفورم اي دي ماتيريزي جو لاكسبت وي غادي ندير باغ اكزومبل نو سوفيان زهر لو برينوم ديالو فورماسيون ديالو زهر سفيان زهر سفيان ادريس الكترونيك زهر اي سي بيان زهر سفيان @ gmail.com هنا تين ديالو لو ار سي ديالنا الار سي ديالنا ونعمرو لادريس الكود بوستاب ولا ايميل كاينه بوغ نو تروازيم واحد حاجة سي تخي زامبوغتون دير واحد لادريس الكترونيك فالاب علاش حيت بعد مرة انت تيليشارجي هذاك الدوسي ديال الكونسلتاسيون ولكن تيدير شي تروازيم ولا كاتر جو تيتبدل هذاك ولكن انت ما كتكونش عارف تولي انت تكون ديجا تيليشارجيتي انت هذاك الاول على دونك هاد لادريس الكترونيك سي تان ليان باش يخبروك الناس ديال البورتاي ديال مارشي بيبليك بان وقع واحد لو شونجمون. Donc c'est bien, de l'adresse électronique va c'est très serviable pour montrer s'il y a un changement dans notre CPS. Donc on va mettre validé. Donc on a validé notre choix. Par exemple, le dossier de consultation, soit tu connais les articles, article par article, pour les sélections ou bien. On a dit que tu chargeais tout le dossier de consultation. Alors, tu chargeais maintenant le dossier de consultation de Brina Kamel. Par exemple, on va mettre OK. Je vais c'est bien. On a dit que tu ouvrais le répertoire parce que tu as là. باش نعرفو فين طاح لينا هاد المارشي ديالنا دونك غادي نمشيو لدوسي هو احنا دوسي اللي سمينا فورماسيون باش يطيح لينا هاد المارك لابيل دوك اللي غادي نخدمو عليها وفيغ ان اكستري راه تكون اكستري هير سي بيان ها هو المارشي ديالنا دونك ها هو عندنا فيه لابيل دوك qui découle de l'avis d'appel d'offres, le CPS, déclaration sur l'honneur, le règlement de consultation et l'acte d'engagement.
دونك سي بيان غادي نمشيو لافيدا بيتروف باش تبان لينا توضح لينا فكره باش نعرفوا الاعلان ديال هذا المشروع شنو كاين شنو طالبين شنو لا كورسيون بحال تيكون واحد الريزيمي ديال المارشي ديالنا هاد لافيدا بيتروف بحال واحد الريزيمي تيقول لنا شكون هو لو ميتر دوفراج شنو هو المونطون شنو هي لا كورسيون بروفيزوار اللي طالبين لينا واش طالبين لينا باغ اكزومبل ان اغريمون المهم هادي هي تيكون واحد بحال قلتي واحد الريزيمي او باغ اكزومبل تيكون بالعربيه وبالفرنسية ها واحد الحاجه هادي بانت لك وشتي واخا ما شفناها في برا ولكن ها كلاسيفيكاسيون اللي كنطلب نهضر لكم عليها ها هو فين جا او اعلان عن طلب عروض نمشيو بالفرنسي باش نكون دونك انا في دابيل دوغ لو ماردي 30 مارس 2021 10 اور Le montant de la caution provisoire est fixé à 35 000 dirhams. Le montant estimé à chaque année d'or de mètre d'ouvrage est fixé à l'ensemble de 1 899 021 et 1 dirham. Donc le contenu de la prison ainsi que le dépôt des dossiers doit être conforme aux dispositions de l'article relatif au marché public. Donc maintenant, le concurrent soit déposé contre réception rapide à ordinaire déposé, ou l'envoyé par courrier recommandé, soit remettre au président de la commission d'infiltration, soit d'acheter. Si il y a des symboles, je n'ai pas d'autre, j'ai lu que tu aurais comment. Ça nous permet de faire une soumission électronique comme la vita pelagotti qui déchire les dates comme elle soit déposée par voie électronique via le portail du marché public. Donc pour les entreprises installées à Ouada, le plus petit dossier technique là il est très bon et même bête mais maintenant on devrait aller chercher un dossier technique pour le règlement de consultation. Donc pour les entreprises installées au Maroc doivent produire un petit certificat conforme à l'original, le certificat de qualification, donc le secteur dont on dit l'électricité, la classe minimale classe 3, ou J6. Ah, J6, c'est la lettre J6. J6, donc on va connaître quoi l'ingénieur ou un technicien d'électricité pour avoir les qualifications. Donc c'est à les entreprises qui ont J6, mais on a le marché, mais on a le marché, بغاو ياخذوا لي زونتربريز اللي عندهم هاد المؤهلات لانهم تيتوفروا على كلاس 3 وعندهم سيكتور الكتريسيتي وعندهم جي 6 فهي رياليزاسيون دي ريزو الكتريك مويان تونسي ترانسفورماسيون مويان تونسي باس تونسي ريزو باس تونسي سي بيان احنا لا فيلا بيزو بحال ورطنا واحد الريزيمي باش نعرفنا المونطو اللي هضرنا عليه على كوسيون بروفيزوار هل دوسي تيكني غادي نعرفو غادي نحتاجو واحد كلاس 3 جي 6 دونك مانتونو فينا حيت مانتونو باش نكومونسي سي تريز امبورطون دو كومونسي با اش لو ريغلومون دو كونسيتاسيون هو اللي تنخدمو بيه دونك نمشيو ريغلومون دو كونسيتاسيون اش يقولنا دو ريغلومون دو كونسيتاسيون المهم تلقاو فيه ديما لوبجي لو ريغلومون دو كونسيتاسيون لو ريغلومون دو كونسيتاسيون هو اللي كنتبعو باش نعرفو كيفاش غادي نسميسينو هاد المارشي ديالنا. المهم هنا الناس اللي انا ونمشي الحاجة اللي غادي نحتاجوها دونك نمشي لبلاصة ادمينستراتيف سي بيان دونك توت مارشي باش تصيفطلي تكون واحد دوسي ادمينستراتيف دونك لو دوسي ادمينستراتيف اش غادي يتكون هنا خصنا نقلبو واحد ديكلاراسيون سيغ لونور comportant les indications et les engagements précisés à l'article 25 du décret numéro 2-13-380 précité. Ou l'original de question provisoire, ou fait la de regroupement, regroupement, un ensemble d'entreprises, ou qui se missionne un ensemble, un seul appel pour que nous joignions. انا من فاسيليتاتاش نهضروا في واحد لوكا اللي كان غير واحد هكذا دونك نبداو بوحده بوحده نبداو باول حاجه اللي قال لنا الدوسي ادمنستراسيون نوجدوها لينا اش قال لنا خصنا نوجدو ليهم اش خصنا نوجدو لهم ان ديكلاراسيون سيغ لونور دونك كما قلنا اش نطلب لينا هنا نوجدو واحد ديكلاراسيون سيغ لونور
par exemple, en consultation, on a une déclaration sur l'achat de charge, ou le dossier de télécharge. Je vois qu'on a déjà un exemple, oui, il y a déclaration sur le nord, déjà, par Fafnina, déclaration sur le nord, appel d'appel d'offre sur offre de prix, numéro 2, tu confies la base on a l'objet, pour les personnes physiques, pour les personnes morales. اشنا هو الفرق ما بين بيرسون فيزيك و بيرسون مورال؟ قلنا لي برينسيپ ديفيرونس انتر اون بيرسون فيزيك و مورال. تو دابور لا بيرسون فيزيك ايت ان انديفيدي ا بار اونتيير الور كو بيرسون مورال ديزين اون انتيتي جوريديك سي لا كاباسيتي جوريديك دونك ديفيرون اون بيرسون مورال اي اوبليغاتوار ديفيني با او موان اون بيرسون فيزيك. Pour les personnes morales, carrément, moi, les entreprises, ils m'ont désigné par une personne morale. Donc, puisque nous sommes une entreprise, c'est un individu à part entière. Donc, il doit avoir fait que c'est bien. Donc, d'abord, si je suis signé à gestion pour le compte, on a déjà où j'étais, c'est bien. جدا هنا سيبيان اي ديش مستوى هذا زين ما نتيش على هادشي انا كنت وجدتو بوغ بيان فاسيليتي هنا اي جو سيني اي نجي هنا كوبي امشي لهاد المارشي هادي ولكن انا حيت ديجا فيريفيت ان هاد زيني مكامل عندك ودير كوبي كولي خصك ديما فيريفي تبع هادشي اللي فاضي اللي كاين واخا هي ما تدوش عليها ولكن باش ما طيحش فواحد يقول لك ايكارتي حيت ما تعرف اللهم الانسان يكون داك الشيء حطو على حقه وطريقه سيدي هيا كونسيرفي لا ميز اون فورم دو سيرفيس شي شويه سي بيان دونك جو سيم زارا سوفيان لو جيرون la qualité moyenne des exemples comme un exemple numéro de téléphone 06 moyenne numéro le numéro de fax c'est un numéro de fax il y en a l'adresse électronique qu'on déjà donné Zara Sofian 1 gmail.com adressons nom pour le compte Zara Sofian c'est un exemple net on voit comme exemple mais il y a vraiment pareil pour les entreprises au capital qu'elle a fait je pense le capital chaque entreprise a un droit le capital adresse au siège de la société par exemple un droit de siège ندير لادريس ديال السياج ديال لاسوسيتي ديالك تدير لادريس دي دوموسيل او ايلي و تدير لافيليا شاك اونتربريز عندها واحد النيميرو دافيليياسيون سي نيسيس هنا فين تديرو انسكري او ريجيست دو كوميرس عند كل واحد عندها واحد انسكري او ريجيست دو كوميرس باغ اكزومبل كل مدينه واش انت في كازا اكادير مراكش المهم كل واحد فين كل اونتربريز انسكري او ريجيست دو كوميرس ديالها و هنا تدي النيميرو دو ريجيست دو كوميرس numéro de patron, c'est très important, ou l'identification fiscale est très importante parce que l'identification fiscale. Là, tu marché, tu le numéro d'identification fiscale, mais après, la phase de soumissionner l'appel d'offres. Donc, numéro de RIP, numéro de RIP, l'entreprise. هنا ديكلار سيغ لونور مونغاجي اكونفير تدير شنو هو باش تعرف شنو ديكلاراسيون اللي يشمل فيها لي زينيمو دونك مونغاجي اكونفير دوني لي ميت فيكسين دو لوكاي لي شارج بوغ ان بوليس داسيرونس لي ريسك دي كول دي مون اكتيفيتي بروفيسيونيل كو جو رومبلي لي كونديسيون بريفي على الارتيكل 24 دي ديكري جورنال 1 هادي ردوا لها البركه اللي ما تيتسوق لها وتخلي هادشي اش تقول لك هاد الارتيكل هادي ضروري الا ما était en redissement judiciaire, j'artiste, mais je ne suis pas en liquidation judiciaire. Je te dis, je te dis, نبحيها واحدة ما عندنا لا ما نيبان ريديسمون رودريسمون جي سي بيان
Bon, Gazi, si j'engage de corriger à la sous-traitance, c'est-à-dire les conditions de la sous-traitance à la pratique. Donc, m'engager à ne pas recourir par moi ou par personne à des pratiques de fraude, de correction des personnes qui interviennent et quelqu'un, que ce soit dans les différents procès de passation. M'engager à ne pas faire par moi-même ou par personne des promesses, ni dans envie d'avis des différents procédures de conclusion des présents marchés. Attestent que je remplis les conditions prévues. Attestent que je ne suis pas en situation de conflit intérieur prévu dans l'article. Je suis moins. Donc, quand on a les conditions, je vais te engager, je vais te déclarer. Donc, il y a des refaits, par exemple, on dit à la ville d'elle ou l'entreprise de Finkena, ou c'est-à-dire dans la date d'Inta. Inta, اللي خدمتي فيها لارتيك باغ اكزومبل انا خدمت دابا 26 21 سينياتير كارشي دو كون هادشي هادشي بغينا نهضر ليك مزيان حيت بان فينا انا حيت سينياتير كارشي دو كونكورون في حالة غادي تسيميسيوني قلنا باغ دي بو فيزيك نشد الكارشي ديال لونتروبيز ديالي في Par exemple, l'entreprise Zara Formation, par exemple, l'adresse de Yala Finkain, l'adresse de Yala Finkain, tu as dit le tampon de Yala, ou tu as signé, mani le mot, ou tu as dit le cachet, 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 le في مارشي يولي يختم الكترون بلا ما تحتاج دي بلاصه و دي هادشي غير باش يسهلوا الامور داكشي اللي جا هذاك اللي قلنا درنا سيمي سيمو الكترونيك في هذا المارشي تيكون عندك واحد الكلي و تنظن من الافضل ندير شي سيسيونس خاصه بسمي سيمو الكترونيك مو هادي نهضر مع حد الناس دابا حيت ماشي مازال ما طبقات 100% ولكن في اطار حنا نديرو مثلا سيمي سيمو نديرو سيمي سيمو الكترونيك مو اللي غادي يكون في هذه الحاله فيزيك ومن بعد نديرو سيميسيون الكترونيك مو تيكون عندك واحد الكلي تتحول هاد الفيشي باغ اكزومبل هاد الفيشي عندك هو حيت تسالي هو باغ اكزومبل هو تنديرو انجستري تنحولو الفيشي بي دي اف وتنديرو سمي وتنديرو البامبو الكترونيك هي انجستري باش نوريكم فين عاد ندخلو في انا غير ما بغيتش ندخل بالكلي حيت داكشي شويه كونتربريز خاص بها كلشي نخدم بالكلي ديالها ومهي نوريكم لا ميثود فين تتمشو ومن بعد كل واحد حيت يكون عنده هذيك الكلي الخاصه بالالكترونيك حيت هذيك بالمره تيقول لك الاسم اللي تخدم بها هو لو جيرون ولا هذاك اللي غادي تعطيه الوكاله اللي كيخدم بها حيت ماشي اللي هذا هو لانكوبينيمون الكترونيك ماشي غير جي انت ودفاق تعطاك لوتوريزاسيون باش تخدم بهذيك الكلي حيت مهمه دونك حيت في حالة كنت تبي تسمي سيني إلكترونيك مو ما تشتاج لو كاشي هذاك العادي اللي تنعرفو تنجو لهنا تنمشيو ل طول تولز تنمشيو ل سيرتيفيكيت تنمشيو ديجيتال ديزاين ياك انا يا حيت ما عنديش الكلمة ما دخلتهاش حيت خاصة بحكم بروفيز هذاك شوية داخل الخصوصيات وين تجيو لهنا هنا ترسمو البلاصة فين غادي يكون الكارشي و تطلع لينا واحد تطلع لينا واحد لونتي تيقول لك باغ اكزومبل ان سي لو جيرون كذا وكذا صنع واش يوقع تيدير تياخد لا دات اللي كاين لا دات اللي مديوره هنا و تحطها هنا تيقول لك ان صنع لو 26 دو 21 على الساعة 19 و تدير واحد اد تاجوتي واحد ايماج باي و تدير هذاك الكاش سينياتور ديالها ديال لوتي ديال العاديه و تتسكانيها و تتاجوت لهذا و تتولي انت سينيتي الكترونيك ولكن هذه لا فاز الاولى من بعد هذا الفيشي هذا دونك كيما هضرنا دابا قدينا لو بروميي ايتاب كونسيرن لا ديكلاراسيون سيغ لونور وقلنا ان غادي في التحت غادي نديرو لوك سينياتور كارشي حنا غادي نركزو مزيان على
الحال ديبو فيزيك، ومن بعد إذا تحت لي فرصة غادي ندير واحد لا سيونس خاصة بالإلكترونيك، حيت في لا سيونس كما قلنا في ديبو إلكترونيك، حيت هادي لا سينياتير تدير واحد سينياتير إلكترونيك، وقلنا تنحولو لفيشي بي دي إف و تنحولو لفيشي بي دي إف و سميتو سي بيان و تنمشيو للتولز و تنقلنا تنديرو سيرتيفيكيت و تنديرو هنا حتى ندخلو الكلي ديالنا صافي تندخلو لي زينيمون هنا تتأفيشي علينا شاك كلي هي دي ديال أي واحد تيكونو كل واحد و عندو هنا تندخلو لي زانفو تكتبنا هاديك لانفورماسيون تطلب نكتب واحد المود باس دونك انا باش ما نحرق المراحل تنبان ان شاء الله الا تحت لي شي فرصه عندي دي سيونس خاصه ديبو الكترونيك هادي من بعد حتى تسيني هنا كاين واحد واحد لي طاب ابخي هادي في الالكترونيك هي بين نهضر عليها تتمشي لهنا ديبو تديبوزي هاديك لي زينيمون ديالك وهنا ريبوند على كل سيتواسيون تدخل هو الاول لوغين ومود باس ديالك حيت شاك سوسيتي تدفع واحد بوسي بورتاي باش يعطي لها واحد لوغين واحد مود باس و تتكون خاص بها حنا في هاد لا سيونس غادي نفوكاليزيو على ديبو فيزيك من بعد ان شاء الله تحت لي فرصة غادي ندير شي سيونس خاصة بالالكترونيك دونك دابا قد جينا بخومييي ايطاب في الدوسي ادمينيستراتيف لو ديكلاراسيون سي فونور دونك لا دوزيام ايطاب سي لوغيجان دو ريسيبسيون دو كوسيون بروفيزوار هاديك لا كوسيون بروفيزوار اللي كنا هضرنا عليها اللي قلنا تاخدها من لا بونك بور سيميسيونيها هي هاد فهاد لا كوسيون تيكون المونطون ديالها تيكون لوبجي ديال لوبجي ديال المارشي ديالك المهم حيت لا بونك تجي تطلب ليك تصيف لينا لا فيدا بي بدور ولو مؤخرا تيطلبوك سي سي بي اس هما انطلاقا من هادوك لي زانفورماسيون اللي تعطيهم في لافي يصاوبو ليك واحد لا كوسيون بروفيزوار اللي تدفع مع الدوسي ديالك هنا قلنا دونك هادو لو جروبمون كيفاش غادي تحط لينا لا ريسبسيون حنا قلنا نفوكاليزيو بليتين ديالنا على كاين واحد السو بروفيز و هادي بور لو كونكورون اوكي لي ايتون فيزا تاتريبي ماش هادي الدوسي المسلم من بعد حيت تاخد المارشي حنا قلنا مازال غادي هادشي هادشي غادي يكون في لاكس الثاني ديال ديال لا فورماسيون ديالنا دونك حنا نفوكاليزيو جوست بروميي اكس كي كونسيرن لو ديبو فيزيك هادي ابخي حيت تاخد المارشي المهم تجيب ان لونسون دي دوسي دي بيس سكي كونسيرن بور لو كونكورون اوكي لي انفيزاجي تاتريبي لو مارشي مزيان دابا ترجعوا للدوسي تكنيك دوموندي دون سي تابي دو دونك لو دوسي تكنيك دوموندي عندنا بو لي كونكورون انستالي ماروك دو فورني ان سيرتيفيكا دو كاليفيكاسيون ديليفري بار لو مينيستر دو ليكيبمون عندنا حنا لو سيكتور جي الكتريسيتي سكي كونسيرن كلاس 3 وعندنا جي 6 ان سكي كونسيرن رياليزاسيون دو ريزو الكتريك مويان تونسي ترانسفورماسيون اي ريزو باس تونسيون المهم هادي الناس اللي خارج المغرب حنا في هاد الحال ديالنا الناس اللي كاينين في المغرب و باغفوا في لو دوسي تكنيك تيطلبو لينا حتى سميتو لو دوسي تكنيك تيطلبو لينا حتى لي مويان تكنيك ولكن عرفتي اللي في هاد الحال مطلبوهاش لينا حيت اصلا حيت عندك دوسي كاليفيكاسيون هو نيت فوسط منه باش حيت تدفع تدفع لي في مويا ايما تيكنيك ما هو بالمرة تيطلبوني في دوسي كاليفيكاسيون تيطلبو لك تاني نوت دي مويا ايما وتيكنيك في هاد الحالة حيت هما قالوا بالنسبة لهاد الميتر دوفراج هو قال لك بما انك جبتي لينا هاد السيرتيفيكا سي با لابين باش تدفع لينا لا نوت ولكن حنا ندير واحد الاطلاقة نشوف كيفاش غادي تكون عند لا نوت هي واحد لا نوت تدير فيها ني مونط دي مويا ايمان تكنيك عندك انا ديجا وجدتها ولكن بالنسبه لهاد المارشي ما طلبوهاش لينا المهم انت تتبع لو ريغلمون كون سير شو طلب لك انايا باش نعطيك واحد الايديا حتى المره تيطلبو لينا هاديك لا نوط دي مويا ايمان و تيطلبو لينا تا لي زاتيستاسيون دو ريفيرونس حنا بعدا نشوف حنا عارف هاد لوكا ما طلبوهاش ولكن انا مزيان نهضر لكم عليها في حال تحطو في هاد لوكا هذا عندك مثلا في لونوت دي مويان ايما مثلا تدير لنا لونتي ديالك تدير لنا نيميرو دو لابل دو في لوبجي تدير لي مويان تي باغ اكزومبل دو لو سيستيم
المهم تتبين انك ان لونتربريز كاع عندها كاين لي ابت سواء كي كونسير لي مويا ايماني عندها ولي مويا تكنيك باغ اكزومبل تقول الماتيريال ديرو لي عندي لي سلي ماتيريال افيكتيف شونتيي وتقول انك مثلا محتار لي ماتيريال لي تخدم بيهم واش سون لي ماتيريال اغريي وتقول انك عندك دي مويا لي دوموندي سواء كي كونسير جيني سيفي ولا جيني الكتريك باش تحفر ولا باش تخدم و تقول مثلا عندك في المويا مويان سيكوريتي انك تحتار لي ميزور سيكوريتي لي دوموندي و المهم لامبورطونس ديالي تبين ان لا نوب دي مويا ايما تبين انك لونتربريز ديالك اللي ابت بوغ رياليزي هاد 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 لو مارشي ان شاء الله الى تاتريبيي لها. هضرت على واحد الحاجه حتى هي بالمره تيكتبوها لينا حتى هي بوست تكنيك هي لا نوت لي زاتيستاسيون دو ريفيرونس. شنو هما لي زاتيستاسيون؟ هي شهادة يتبع بحال هاديك هي السمعة ديالك كيفاش باش تثبت السمعة ديالك. هي مثلا خدمتي شي مارشي تيولي هداك الميثود براجع حيت تسالي مارشي تيقول لك انا لونتربريز كذا سيت نو رياليزي دي ترافو كونسيرن لوبجي كذا وكذا اسيتاني و طرافاي داز مزيان بحال هكا تعطيك واحد الاشهاده انك خدمتي هذاك المارشي ديالك مزيان. هو بعد المره كما تيطلبوني انا ولكن فهاد لوكا فهاد التوصيليتي اللي ما طلبوهاش من طلبوني انا جيست بغاو غير لاتيستاسيون دو كاليفيكاسيون دو ليكيبمون و هاد الشيء نيت حيت الكاليفيكاسيون حيت تدفع عليها تيكون هادشي دافع يعني انك عندك الكاليفيكاسيون جيستي نيت انك هاداك الشيء اشهاده انك بحال تقول لك انا لي طال لي طلعتيك يشهد بانك عندك البوفوار باش تغياليزي بون بون تغياليزي لو مارشي بون ايطا ويكون ان شاء الله المارشي راح يقول. عندنا واحد لو دوسي اديتيف وهو عندنا لو ريغلومون دو كونسيلتاسيون اي لا ريغلومون سي اش يقول لك تسيني على دغني با اي بارافي سيغ توت لي باج. هذه بالنسبه للديبو فيزي ولكن بالنسبه للديبو الكترونيك ما تسيني جي سورمون sur la dernière page ou smith and je vais faire le règlement de consultation médiane et il y a par exemple des dépôts physiques, c'est-à-dire un paraffin sur toutes les pages, je vais faire la dernière page par exemple à l'entrepreneur, c'est-à-dire le cachet direct signature et accepter le interdit. وبالنسبة للسيميسيون الكترونيك تتجير هنا سلمو في هاد لاديغنيي باج وتدير الكاشي الكترونيك ديالك صافي سي با لافين بارافي سيغ تولي با تمشي زويت سلمو سيغ لاديغنيي باج. اشنو طالبين لينا مازال في هاد الدوسي اديتيف؟ تيطلبو طالبين لينا سيدي لاتيستاسيون داغريمون بلوينو تيب ام تي بي تي 01 اي طلبو لينا في هاد الحالة تا لاتيستاسيون داغريمون بلوينو ام تي بي تي 1 يعني واخا بعد مرة حتى هما هادي ماشي صديقهم المرة تيطلبو علينا حتى في الدوسي تكنيك ولكن في هاد الحالة طلبونا في الدوسي احنا نتبعو اشنو عندنا داكشي علاش الانسان ميجيش على ان داكشي ديما بحال يتبع داكشي اللي عندو وفي الدوسي اديتيف غالبا تيكون في لو سي بي اس وريكلومون دو كونسلتاسيون تيكون سيني بارافي اتو لي باج. ودابا تتبقى لينا اخر مرحلة حنا انا في هذا المارشي جا داكشي مختصر ولكن بالمره تعطونا في دي زوتر مارشي باغ مارشي دروينو تيعطيو فلوغ تكنيك تيقول لنا دير لنا ليست دي ماتيريال وقول لنا واش ما غاديش ما ديرش لا سوتريتونس و تدير لي مويان ايمان تدير لي زاتيستاسيون دو ريفيرونس تطلب لي كلشي داكشي. ولكن في هذا المارشي ما نطلبو لنا كا خصنا نتبعو كل ريغلمون دو كونسلتاسيون لي دارونا خصنا نتبعو. هنا لارتيكل لوفر فينونسيير اش يجي من هاد لوفر فينونسيير غادي يكون فيها لاك دونغاجمون لو بخي دي بخي ديتاي دي استيماتيف و دونك حنا هو الاول نمشيو للبوردو اللي طلبونا لينا دونك البوردو اللي خصنا نعمرو
تكون في الدنيا باش ديال السي بي اس غادي نلقى واحد البورتو هنا مزيان اللي في السي بي تي جينا حيت غادي نعمرو السي بي اس غير هنا واقيلا كاين المهم نزيدو حنا في الدوسي اديتيف حيت انا ملاحظة تخي زامبوغتون واخا مكتوبة هنا ولكن ضروري هنا حيت تجي في خمسة عمر هاد لاباج يقول اونتخ باغ اكزومبل entre la commune présentée par monsieur le président de la commune désigné par le maître d'ouvrage et d'autre part on a des informations concernant le conquérant ou l'entreprise l'entrepreneur il a essayé le marché qui a marre des informations ou tu j'ai fait la dernière page ah non il y a le bordeur qui a marre des informations ou il y a le bordeur qui a l'information qui a marre des informations هادي ما نيس انا باغ اكسبيريونس هادي ديما في الدوسيات اللي كيف كيقول لك عمر تاع السي بي اس دونك من هنا لي اكسبتي باغ لونتربرونور تدير لا دات تدير لو كاشي ديال وغنجو نعمرو البوردوري اللي طالبين لينا هنا عندنا لي طرابو هنا تمنية طرابو دو موين تونسيون هنا البوطوا ديال موين تونسيون هنا تعمر لينا ديزينياسيون لي زارتيكل اللي هنا وهنا لي كونتيتي لي طالبين لينا هنا تيجي هنا تجي الخدمة ديالك انت تدير اثمنة تعمر لو بري انيتير دو بوغ شاك ارتيكل تضربها في الارتيكل هنا تدير لو توتال في الاخر تد هنا هنا سكي كونسيرن هنا اور تاكس هي تنعمرو تاع دي بري هادو ديجا بري ديفيني تعطاونينا كونسيرن لو بارتيسيباسيون سيغ بروفيسونس انستالي موان فونسيون raccordons moyen tension, raccordons basse tension. Parfois, tu as des idolines, tu as l'article qui dit pas des soins, qui dit pas des soins, tu as un sable ou une autre. Ou, le marat est hausse de la CP, c'est que tu as des soins sous la charge de l'entreprise. Par moi, les pains des soins, tu as déjà la commune, il y a des soins. Donc, chaque marché, عندو الخواص ديالو دونك حنا غادي نعمرو البوردو اللي نشوف نجي نعمر شي بوردو انا ناخذ ايزي اكزومبل وانتوما غادي تفوكاليزاو علي شكا بحال داكشي دونك باغ اكزومبل نقولو ان المارشي طلع علينا سي بوزون عمرنا تو لي زارتيك حيت داكشي كل واحد وكل واحد كيفاش باغي غادي يعمر لي بخي ديالو المهم مثلا نقولو اور تاكس نقولو تقام علينا هاد سيبوز انا درت لو توتال كامل نقولو تقام علينا تقريبا مليون و نشوف لا فيتا كيلتر شحال كان طالب لينا باش منعر مبغيش نعمر ديريكت غير باش تقريبا المارشي طلع علينا ان مليون فعلينا فعلينا مهم في تي تي سي في الاخر فعلينا ب 1 مليون بس 1 مليون ديال حنا فعلينا 900 و 99 درهم شوف شحال جاب لينا في شحال جاب لينا تي تي سي نقسم على 1.22 انا خدمت هكايا باش نسر بين وما ماشي كارت المهم ما تتعمر لو توتال من بعد يعطيك لو بخي اور تاكس و تدير التيفية ديال 20% تعطيك انايا خدمت باش تبغي نسر بين مثلا نقول مثلا عمرت المارشي بهذا الثمن هذا طاح عليا بهذا الثمن ثم على 1.2 دونك هذا هو البخي اللي غادي يكون باغ اكزومبل درتو انا في هذا هو البخي اللي طاح عليا هنا وهنا تزيد التيفيا شادي تدير لو مونطون ديالك اور تاكس وتضربو في 0.22 وفي الاخر تعطيك لو بخي تي تي سي انا خدمت بحال كما تنقولو البرار بالقول غير كيفاش نبغي نسر بيه انا لا تي في كيما قلنا هادي الشدة ديال البخي هذا ضربو في زيرو بيكر يعطيك لو مونطو اون تي في في الاخر تدير اون تو كلير خاطر تاخد البخي هذا اللي طاح ليك هنا اون شيف وتديرو اغيتي على الصون
الرسوم اللي تعطات لينا هنا. وواحد الملاحظة، بالمرة المارشي كي تتعمرو خصك سوا بالمرة تيزيد عليك تتلقى زايد على البخي اللي كاين في لافي دوفر. في هاد الحالة خصك تفكر انك كاين تزيد 10% وتاني في المونتون اللي طلع، ولا كنتي نقصتي في الأثمنة خصك ما يكونش تاني ناقص على 20%. إذا كان ناقص مثلا على هاد البخي هذا تتكارثا موتيف، واخا تكون تقول نتا المهندسون، ولكن إلا كنتي 20% يقول لك داكشي ماشي معقول، يعني خصك داك لي بخي يكونو هما هادو. من بعد مثلا حيت حنا قد جينا البوردورو ديالنا الفيشي هذا نعزلو، نقاد واحد الفيشي بوردورو ونعزلو ونحطو ونعزلو نحيدو من سي بي اس ونقاد واحد الفيشي بوردورو جديد فيني، ونمشي مثلا الدخل اللي طاح لينا هنا نمشي لاك دونكاجمون نعمرو. اشناهي لاك دونكاجمون؟ بحال هاكا تدير مثلا سون دانفورماسيون تتونجاجا تدير فيه البخي ديالك اللي طاح عليك اون تي فيا و مونطون بور تاكس، و تدير هنا البارتي اللي دير بي او كونكيرون. حنا قلنا الا كان ماشي بيرسون فيزيك تنحيدوها، و بيرسون هنا مورا تتعمر هاد لي زانفورماسيون جيستين با نسبة نو ايكاليتي نون دو لونتربريز ازيس بور دو كونت. انا كنا ديجا عمرنا بحال هاد ديكلاراسيون، هنا تدير ادريس دوميسيلي و افيلي على سي سي ان اس اس نيميرو انسكري لو ريجيستر دو كوميرس تعمر لي زانفورماسيون ديالك اون فيغتي. هنا تدي حط لو مونطو اللي طاح ليك اون سميتو اورتاكس باغ اكزومبل. هذاك المونطو اللي كنا حطينا تما اللي حطينا لي هاد المونطو اللي حطينا كتمشي تحطو اون توت ليتخ اون شيف كيما قلنا. هنا لي مونطون عندك اونتيليا اون شيف تتعمر لي زانفورماسيون. هنا تجي في الخط تكتب الريب ديالك وفين مسجل، وتدير في باغ اكزومبل هاد الكتال نهار كتال، وتدير لا سيناتور كاشي ديالك سوا كاشي الكترونيك سوا كاشي العادي ديالك. ابخي تتعزل هاد الفيشي ديالك وتتبنزيد ونقراو لا ريغلمون دو كونسلتاسيون اش يقول لينا. قالك اسيدي بريزونطاسيون دي دوسي، لو دوسي بريزونتي بو شاك ايمو يزيد دون ان بلي، غادي يدير واحد البلي فيرمي وغادي يدير فيها هاد المعلومات. هاد المعلومات اش يكون فيهم؟ يكون فيهم النو الى ادريس دو كونكيرون، تتحط فيه النو ديال الشركة ديالك، تجي لوبجي دو مارشي شنو هو المارشي اللي غادي تبيع ليه، تتشد واحد جوج و تدير واحد قد واحد الفيشي واحد ليتيكات تتحط فيها، تدير لا داتي لور دو لا سيونس دو فيرتو دو بلي، تكتب هادي هادي ردو لها مزيان. بالمرة الناس يديرو تيتزاد داعش يدير كوبي كولي تيسلقهم مصيدين، بالمرة تيكون موتيف دي كارتو مو هادا بايزم كتب داكشي لي طلبو ليك بايزم بلا خصك تكتب هاد لافيغتيسمون كو لو بلي نو دوغ با اتر اوفار او با كوميسيون دو لابيل دوغ لور دو لا سيون دي بوبليك دو فيغتي خصك تكتب هاد تاهي هادي مزيان. وهاد البلي هادا الكبير واحد الجوا كبير غادي تكون دو زونفلوب. اشنو هما هاد لو زونفلوب؟ اشنو غادي نديرو فيه؟ لونفلوب الاول اوتر لو كاي بري سي بي اس، شي قلت لكم سي بي اس لي ضروري خصك تحط سي بي اس سيني اي بارافي ضروري غير دي بي اس تاع ما نسي ما فاش مكتوبه في الدوسي ديال تيب و نورمالمون تي نزل مع الدوسي ديال تيب هما داروش، ولكن مزيان حيت انا ذكروا في بروميير اونفلوب غادي تكون سي بي اس قلنا غادي نسيني لو سي بي اس ديالنا بارافي نديرو الدوسي ادمينستراتيف. الدوسي ادمينستراتيف اللي وجدنا ديجا اللي فيه ديكلاراسيون سيغ لونور ولا كوسيون ديال النكاتيجا وجدناها، ولو دوسي تكنيك لي طوبونينا فيه كاليفيكاسيون ديال جي 3 كاليفيكاسيون كلاس 3 جي 6 اي لو دوسي اديتيف لي كانوا دارو فيهم هما لاغريمون ام تي بي تي ان هاديك و سميتو صبو فيه تا لو ريغلمون دو كونسيتاسيون. سيت انفلوب دوا اتر فيرمي اي هاد الجوا ديالنا خصنا بورتون دو فاسون ابارون اوتر لي زانديك بورتي سيغ لابلي، وغادي دير في هذاك الجوا هذا كتب فيها لونسون دوس كتب فيه دوسي ادمينستراتيف تكنيك في اديتيف، و حتى هو غادي دير فيها حيت كتب فيها دوسي ادمينستراتيف تكنيك هادي فيه دير فيه ما فيها باس كتب فيه لونون ديال الكونكيرون ديالك ولا لو كونكيرون باغ اكزومبل لوبجي دو مارشي ولا دات ولا فيغتيسمون. وعندنا دوزيام لو انفلوب هو اللي غادي يكون فيه لوفر فينونسيير ولاكت دونكاجمون سي بيان. دونك هادو هو لي زينيمو لي غالبا تيكون مكتوب في المارشي، هادشي لي تيكون تيكون فيزيك تيكون ديما توجور دير ان دوسي ادمينستراتيف ان دوسي اديتيف ان دوسي تيكنيك
ça varie pour chaque maître d'ouvrage. Je ne sais pas si les dossiers ou pas, mais c'est une offre technique. Le dossier technique est ainsi offre technique. Dépôt des prix de conquérant. Donc, tu imagines les prix soit dépôt contre réception, soit dépôt électronique ou même. Ou le délai pour la réception du prix expire à la date et l'heure fixée de l'appel de rien. Est-ce que j'ai pas de problème avec le dépôt fait avec la date fixée pour l'exemple? À la réception, les prix sont enregistrés par le maître d'ouvrage dans l'ordre d'arrivée. Les prix restent fermés et enregistrés jusqu'à l'ouverture des conditions. Bien. Adieu, des informations concernant votre des plaies, des examens, des annonçant les informations, ils s'en avaient croyant, croyant. Le fait que maintenant, régulièrement, déjà, on a signé à dire mal dossier additif. Donc, tu m'as dit qu'on a le premier acte, dit-tu, à l'effet qui fait dépôt du marché physique. Ou, Inch'Allah, les actes l'après, on a dit, Inch'Allah, هذا الشيء فيه أفلام يتقال أو ضعيف أي حاجة أفلام يتقال المهم أنا ياخد بعد واحد لي جينيرال ونتمنى إن شاء الله هذا الشيء يكون عجبكم ونتمنى تكون هاد الفورماسيون على ودو الله يسر الجميع والسلام عليكم ورحمة الله وبركاته.